مشاهدي اوريزون تي في، مرحبا بكم معنا في هذه الحصه الجديده من برنامجكم تكتيك. كيف ما كتعرفوا كيجيكم كل يوم تكتيك من 8 ونص 9 ونص، وفي الحالات الاستثنائيه ملي تكون المباريات الكبرى فحنا كنجيو مباشره من المباريات الكبرى. انما استثناء غادي يولي ان شاء الله الوقت كما طلبوا بزاف الاخوان، غادي نرجعوا غادي نناقشوا الوقت مع الاخوان كاملين اللي كاين في الاداره، والاسبوع المقبل غادي يكون مستجد. اليوم بعد قليل غادي نستضيفوا كما كتعرفوا السي عبد السلام ودو اللي اعتذر البارح، وكان عندنا مشكل في التواصل من ناحيه الوقت لانه اعتقد اننا غنعيطوا له ساعه قبل، وكانت الميساج اللي عندنا معاه هو ساعه من بعد، ولكن كان طرا مشكل في لا كومونيكاسيون باش نهضروا على ليست ليكيب ناسيونال، على المنتخب الوطني المغربي، وعلى بزاف الاشياء الخاصه بالمنتخب الوطني المغربي. فشخصيا حاولت نتصل بالسي عبد الكريم الحضريوي اللي ما أثير مؤخرا على عبد الكريم الحضريوي اللاعب السابق، واحد ابرز اللاعبين في تاريخ المنتخبات الوطنيه، باش نستفسر شنو كاين، شنو واقع بالنسبه للحاله الصحيه ديالو، واش فين عنده مشاكل عبد الكريم الحضريوي في انه واجه المحنه ديالو ولكن ما توفقش. ان شاء الله غنحاول نشوف الاخوان والاصدقاء ديالو باش نعرفوا فين وصل المستجد ديال السي عبد الكريم الحضريوي. الرقم اللي غتواصلوا معنا فيه غيظهر دابا على الشاشه. اهلا بكم ومرحبا بكم معنا مشاهدي اوريزون تي في برنامجكم تكتيك. الرقم هو 06 61 28 52 82. غادي نهضروا كذلك على هذه المقابله كذلك ديال الرجاء والسريع والزم، واللي خدات منحى اخر. علاش خدات منحى اخر؟ كانت في البدايه عباره عن لي ساركازم كيف كيسميوهم هما اللي كيشدوا بعضياتهم، ولكن تحولات لان الهضره انتشرت بمدينه واتزم، وخلات ان بزاف وصلت الهضره بان تدخلات من الجانب هذا، خلات ان بلاغ رسميه الصفحه الرسميه ديال فريق سريع واتزم. غنسولوهم علاش دفعتهم القضيه انهم يديروا مثل البلاغ، علاش بالضبط. ندير جوابات الاسئله، ثم غنهضروا على مع مدرب الفريق طارق مصطفى، نهضروا مع هشام دميع، ونهضروا معكم نتوما من خلال الرقم 06 61 28 52 82. كنعاود 06 61 28 52 82. ف مرحبا بكم في برنامجكم تكتيك. كما قلنا له بعد قليل غنتصلوا بعبد السلام ودو، احد اللاعبين كبار على مستوى الدفاع ديال المنتخب الوطني المغربي والتاريخ ديالو، باش نهضروا على ليست لان كانت من بعد ما خديناش اراء ديال الناس اللي هما خبراء، ومنهم الناس عندهم كما قلت الشرعيه لا ليجيتيميتي باش يهضروا، ونحاولوا نشوفوا الا بغا يدوز معنا. البارح هو تيقول سي عبد السلام ودو اللي غادي نشوفوا واش معنا على الخط مباشره. سي عبد السلام bonsoir. Bonsoir, c'est Amine. Donc vous m'entendez? Oui, très bien, très bien. Très bien, merci à vous d'être parmi nous dans notre émission tactique. Donc monsieur Abdeslam, hier on a promis à nos et aux gens qui nous suivent que monsieur Abdeslam Ouaddou, quand même un ex-capitaine de l'équipe nationale, ex-joueur qui est capé dans l'équipe nationale, qui va être parmi nous pour nous parler un petit peu de cette équipe nationale, de son avenir à lui. Mais après on n'a pas réussi à vous avoir, mais alhamdoulilah vous êtes parmi nous ce soir. Ravi monsieur Abdeslam. Que devient Abdeslam Ouaddou? Alors, bonsoir à tous, bonsoir à vos auditeurs. Je vais très bien, alhamdoulilah. Je suis toujours dans mon club formateur de l'AS Nancy-Lorraine. J'ai arrêté ma carrière il y a 5 ans. De son avenir, mais après on n'a pas réussi à vous avoir. Oui, monsieur Abdeslam. On vous entend. Oui, oui. Donc, oui, j'ai arrêté ma carrière il y a 5 ans et puis j'ai tout de suite fait une transition pour pouvoir rester dans le milieu. Donc j'ai passé un master's en management de structure professionnelle et j'ai enchaîné par les diplômes d'entraîneur à la Fédération française de football. Et aujourd'hui, donc, je travaille au sein du centre de formation de l'AS Nancy-Lorraine. Donc, vous êtes au centre de formation en qualité d'entraîneur d'une des catégories, oui, bien sûr, de l'AS Nancy-Lorraine, qui est un bon club formateur quand même en France. L'AS Nancy-Lorraine qui a formé beaucoup de joueurs, notamment Abdeslam Ouaddou, les frères Haji et beaucoup d'autres. Bien sûr, il y en a qui jouent aussi à l'équipe nationale. Aït Ben Nasser qui est de formation de l'AS Nancy-Lorraine. Oui, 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 effectivement, Nancy a une grande tradition de former des joueurs, notamment des internationaux marocains. Alors, pour la petite histoire, je pense que l'AS Nancy-Lorraine est le club en Europe qui a fourni le plus d'internationaux au Maroc.
Et puis, il faut savoir que Nancy est le premier centre de formation en France. Le premier a été ouvert en 1975. C'était par Claude Cuny à l'époque. Et on appelait d'ailleurs ce centre de formation le conservatoire. C'était un lieu où on pouvait former des joueurs de football et puis leur apprendre un métier. Donc c'est vrai que c'est une vraie tradition à Nancy. On continue à sortir 2-3 joueurs par saison en pro. Malheureusement, les résultats en ce moment sont un peu difficiles. Ne suit pas, parce que voilà. il y a beaucoup de concurrence et les meilleurs joueurs partent à l'extérieur, partent pour chercher d'autres cieux, parce que c'est le phénomène d'argent qui existe partout au monde maintenant. C'est le phénomène d'argent. Tout le monde cherche les gros salaires. C'est ça, je pense. Oui, effectivement. Effectivement, on rentre dans un ère de l'industrie du spectacle. Le football aujourd'hui est devenu un spectacle, et tous les présidents comme Jacques Rousselot, notre président, comme Nicolin, comme d'autres qui investissaient de leur fortune personnelle, il n'y en a plus beaucoup. Aujourd'hui, c'est des fonds d'investissement, c'est des mécènes. Et aujourd'hui, c'est très compliqué de faire compétition avec par exemple des clubs gérés par des États. Donc c'est pour ça que de plus en plus on va voir des fonds d'investissement gérer des clubs de football. Abdeslam Ouaddou, vous suivez un petit peu la scène nationale, notamment l'équipe nationale, que votre histoire fait partie, bien sûr, Abdeslam Ouaddou, votre histoire de joueur fait partie de l'équipe nationale, parce que vous avez commencé notamment en équipe olympique, ce qu'oublient un petit peu les gens, et après vous avez passé à l'équipe nationale A avec une certaine époque de très grands joueurs, notamment Nordine Nibet, Youssef Sfri, Marwan Choumer et d'autres qui jouait avec Abdeslam, oui. Youssef Hadji, son frère, bien sûr, Mustafa et d'autres. L'équipe nationale actuellement, qu'est-ce que vous pensez de l'équipe nationale actuellement avec version Hervé Renard? Écoutez, Hervé a apporté beaucoup de fraîcheur, beaucoup d'amour, beaucoup d'envie autour de cette équipe nationale. Il a su reconstruire un groupe jeune, dynamique, notamment déjà sur le plan africain, et puis ensuite en allant se qualifier pour la Coupe du Monde en Russie, une chose qu'on n'avait pas faite depuis 20 ans. Donc ça c'est tout à son honneur, et puis il a réussi à constituer un groupe soudé, fort, avec une vraie cohésion, et qui ont su redonner un peu de couleur à cette équipe nationale du Maroc, parce que il faut le dire, depuis 20 ans, nous n'étions pas qualifiés, et je crois que les Marocains étaient très très contents de voir à nouveau le drapeau marocain flotter lors de ces compétitions planétaires. International. Donc, vous êtes satisfait d'un petit peu du rendement de Hervé Renard? En tout cas, je pense que il a atteint ses objectifs. Je crois que le président Fawzi Lakhdja l'avait recruté, l'avait fait signer en prévision de ses objectifs. Il a... Allô? Allô? عبدالسلام تقطع الخط. كاين اراء غنقراوها لعبد السلام وادو. كيف جاك المدرب جيد وليد؟ غنسول السي عبد السلام وادو. سي هشام صابر تحياتي ولاد الزم. باش كملات الماس مع الجيش هذا ما عنديش بيه اخبار. مسيو حسن رزاق دي دوموند عبد السلام سكي بونس دو سورت دو لا جونيير دو نونت. هذا السي حسن مزاونا لاعبين مغاربه موهوبين في نونسي. On va demander ça à monsieur Abdeslam. Donc Abdeslam, je pense qu'on a repris Abdeslam. Abdeslam, vous êtes en direct avec nous, on a été coupé. Oui. Donc vous parlez un petit peu de la confiance de Fawzi Lakhdja ou les raisons pour lesquelles il a recruté monsieur Hervé Renard. Oui, je disais que je crois qu'il a atteint les objectifs fixés par le président Fawzi Lakhdja, notamment une qualification pour le mondial. Et sur ça, il a su redonner aussi... requérir le public, redorer le blason et l'image de cette équipe nationale. Il a formé un groupe soudé, fier de porter ses couleurs du Maroc. Donc voilà, je pense que d'autres objectifs lui ont été fixés pour cette CAN 2019. Jusque là, je pense que le travail est satisfaisant.
Abdeslam, aussi, on parle, bon, tous les entraîneurs au monde, les sélectionneurs, tout le monde discute leur choix. Partout au monde, même en France, au Brésil, en Bien sûr. Italie. Il y a un choix un petit peu qui est discuté. Bon, je sais pas si vous suivez un petit peu tous les joueurs marocains. Il y a des joueurs qui évoluent en Bien Égypte, sûr. notamment en attaquant. Il y a un nouveau attaquant jeune qui s'appelle Nseri, qui a eu sa formation à l'Académie Mohamed VI. Mais il y a un joueur que vous avez côtoyé, que vous connaissez très très bien, qui marche très bien à la Oui. Liga depuis maintenant 3 ans, qui n'est pas convoqué. Tous les Marocains parlent de ce joueur, notamment Nabil Zal. Bah, on discute pas le choix parce que c'est après la décision des sélectionneurs. Mais est-ce que Nabil Zahar n'est pas un joueur qualifié pour être avec un petit peu l'équipe nationale, notamment sur un petit peu son rendement à la Liga? Ben, Ça, on discute pas le effectivement, choix. On discute pas le choix parce qu'après un entraîneur, il est payé pour faire ses choix, hein. bien sûr, je crois que Hervé fait ses choix en toute âme et conscience. Et puis après, j'ai envie de vous dire, s'il atteint les objectifs, personne ne pourra parler. C'est comme aujourd'hui Didier Deschamps Hmm. qui a osé, en tout cas, il a pris le risque de ne pas sélectionner Benzema. Karim Benzema, Hmm. pourtant qui a gagné la Champions League, donc il a fait des choix très très forts. Derrière, il a gagné la Coupe du Monde. Il a mis aussi Rabiot sur la liste d'attente. Et aujourd'hui, on voit que son groupe a été constitué avec Hmm. beaucoup d'intelligence, avec mesuré. Et je pense qu'il y a eu vraiment une vraie réflexion sur la constitution de ce groupe. Derrière, ils ont été chercher la Coupe du Monde. Il y a rien à dire. Et c'est vrai qu'il y a pas mal de monde qui discutait ses choix. Aujourd'hui, Hervé fait ses choix. Et ben, je pense il faut le respecter. Maintenant, si vous me posez la question à moi en tant que Hmm. supporter de l'équipe nationale, et je vous dirais oui, effectivement, Nabil Ezar est un élément très compétitif puisqu'il joue Hmm. dans un des meilleurs championnats au monde. Il fait ses matchs dans son club et c'est vrai que il est sélectionnable. Il est sélectionnable, c'est que c'est un élément qui peut effectivement apporter à Un l'équipe plus. nationale. Maintenant, est-ce que dans les choix d'Hervé Renard, il n'y a pas une projection sur l'avenir? Est-ce qu'il n'y a pas une réflexion sur l'avenir, à savoir donner la chance à des plus jeunes pour tout de suite les mettre en selle pour les joutes prochaines, c'est-à-dire à choisir des éléments plus jeunes. Euh, je sais pas, mais peut-être qu'il y a cette projection-là. Mais effectivement, moi, je pense que Nabil Ezar, oui, et tant qu'il est compétitif, il est sélectionnable. Maintenant, il y a un sélectionneur, c'est lui le patron et il faut respecter. Exactement, exactement. Mais après, le joueur, c'est une valeur sûre comme joueur. Après, le sélectionneur, c'est autre chose. On parle pas de valeur du joueur, ni des sélectionneurs, on parle du joueur parce que ça a fait un petit peu une polémique et c'est normal parce que c'est un joueur qui joue à la Liga. Nous, on n'est pas la France ou le Brésil pour avoir beaucoup de choix de joueurs, mais plus ou moins, heureusement qu'on a des centres de formation en Europe qui forment un petit peu de très bons joueurs. On a vu actuellement Amin Harit, on a vu des jeunes joueurs prometteux. Il y a d'autres qu'on cherche maintenant. Il y a le joueur de Arsenal. Je sais pas c'est quoi son opinion. Est-ce qu'il va jouer avec l'équipe? Gendouzi, Oui, Gendouzi. oui, oui. Pour l'instant, il est hésitant. Il est hésitant, le joueur. Donc, est-ce que ces joueurs qui sont expatriés, sont des Marocains et qui sont nés dans leur pays où ils jouent, où ils ont eu leur formation, parce que c'est aussi leur pays, est-ce que c'est facile à eux de faire un choix comme ça? Il faut jouer pour le cœur parce qu'on dit toujours ces slogans, le cœur, le pays, le cœur. Mais est-ce que c'est si facile que ça, ouais, Abdeslam, pour être honnête? C'est une très bonne question, c'est Amine, et c'est vrai que j'avais abordé ce sujet et cette réflexion avec beaucoup de techniciens, notamment marocains et d'autres penseurs Hmm. marocains, et je leur disais tout simplement qu'effectivement, plus les années passent, plus les générations passent, il sera légitime à un moment donné pour des joueurs, des binationaux, d'aussi de penser à leur pays de naissance Oui. au Parce que c'est aussi détriment leur pays, c'est aussi leur de pays. leur pays d'origine, Hmm. oui, parce que c'est des clubs qui leur ont tout donné, des pôles qui les ont formés. Sur le plan pécunier, n'oublions pas que l'État
dépense aussi de l'argent public sur ces joueurs à qui on donne une formation. Donc la question se posera à un moment donné. Surtout que aujourd'hui, vous voyez bien la France durant ce dernier mondial, la France est le pays fournisseur au monde du plus grand nombre de joueurs. C'est l'un des meilleurs pays formateurs, en tout cas, parce que la France, d'après l'organisme des statistiques CIUS en Suisse, la France est passée premier pays exportateur de joueurs au monde. C'est dire la qualité de la formation française, surtout quand on voit par exemple le contingent de joueurs sénégalais, tunisiens, marocains et ou d'autres même algériens. Vous pouvez comparer sur la scène internationale, c'est beaucoup de joueurs qui ont été formés en France, en comptant ceux de l'équipe de France. Et maintenant, la question se pose, c'est que qu'est-ce qu'il faut faire dans quelques années? Moi, je pense qu'à un moment donné, il faut développer sa propre formation sur son territoire, parce qu'on sera confronté de plus en plus à ce phénomène. Aujourd'hui, le Maroc, par exemple, doit former ses joueurs locaux avec une vraie identité de jeu, avec des vraies valeurs pour le futur. Parce que donc il faut travailler dans le cru. Il faut travailler plus dans le cru pour. Bien sûr. Je crois qu'il y a de la matière. Il y a des produits bruts à qui il faut donner une bonne formation. Et je crois que la fédération a des projets dans ce sens, notamment de développer 6 pôles fédéraux sur 6 régions du Maroc, plus des centres de formation dans différents clubs. Alors je sais que c'est dans les tuyaux. Maintenant, est-ce que ça a avancé depuis? Je ne sais pas. Mais en tout cas, c'est des beaux projets. Maintenant, il faut les mettre en activité. Alors, beaucoup de gens qui se demandent pourquoi on parle en français, parce que les gens qui nous suivent, l'émission elle est en arabe, en fait, parce qu'on parle avec Abdeslam et on peut pas le fatiguer parce que Abdeslam, malgré c'est un Marocain et tout, il a un problème de s'exprimer en arabe. C'est ça, Abdeslam. Donc on peut pas s'exprimer. لا ما عنديش المشكل باش نهضر العربيه مي ما غادي تفهموش كل شيء. هادشي الا كان هضر الفرنساويه ولا بغيتي نقدر نهضر امازيغيه. ما كاين مشكل سيدي، حنا المغرب فيه الامازيغيه وفيه الريفيه وفيه الحمد لله العربيه وفيه الحسانيه وفيه كاع اللهجات. لا كنهضر شويه العربيه مي باش نلقى les mots pour s'exprimer, pour avoir une phrase qui est correcte avec des mots, avec de l'information. Voilà. C'est normal parce que Abdeslam aussi a fait sa formation en France. انت درتي التكوين ديالك في فرنسا، لا في القرايه ديالك لا في هذه، سي نورمال. ما هاد العقليه سي عبدسلام راه الحمد لله تجاوزات، دابا المغاربه تيفهموا هادشي. ماروكان تزاد في فرنسا، تزاد في هولندا، تزاد في الاسبان، تزاد في ايطالي، راه عادي سي نورمال انه يفكر اول حاجه في ديك البلاد اللي تزاد فيها. عاد باش ديك الساعه يقدر مع الوقت pourquoi pas il pense au Maroc, il a ses parents qui influencent, maintenant il y a de la confiance avec le nouveau comité fédéral et tout, mais après c'est normal comme tu as dit tout à l'heure, خصنا نخدموا لداخل، خص الخدمه تكون لداخل باش نوجدوا حتى حنا من هنا لافونير. Alors Abdeslam, le problème ou le fléau ou l'affaire Ben Attia qui est le capitaine, qui est un joueur qui joue au haut niveau, tu as vu quand même Abdeslam, شنو بالك, est-ce que ça va être difficile, est-ce qu'il va revenir? وانت اللي كتبع عارف c'est quoi le coulisses d'une équipe nationale, lorsqu'il y a un joueur capitaine, il sort avec une déclaration forte après un match de Coupe du Monde, après ça sème la pagaille, après il est Mekinchena, il est éliminé, après Hervé fait un geste, il part pour le voir, il assiste à un match de la Juve. Alors est-ce que Ben Attia, tu le vois qu'il va revenir à l'équipe nationale? Alors oui, c'est un sujet assez complexe dont on ne parle pas beaucoup dans la presse. Alors pour vous dire, c'est vrai que Mehdi c'est un garçon que j'apprécie beaucoup pour avoir joué avec lui, pour avoir débuté parce qu'il a débuté avec moi et moi j'étais en fin de carrière, et c'est quelqu'un de très très gentil foncièrement. Et après c'est vrai que dernièrement je pense qu'il a commis quelques maladresses, notamment dans sa communication. Et ça, je
je pense que je lui laisse le soin de rectifier ça, parce que quand on est capitaine d'une grande nation comme le Maroc, on doit être très très vigilant sur ce qu'on sort devant toutes les télés de la planète. Et voilà, j'ai été très triste de voir cette sortie médiatique, surtout contre un symbole du Maroc qui est Moustapha Hadji, qui a donné l'envie à de nombreux binationaux, à de nombreux footballeurs de jouer pour leur pays, parce que c'est lui qui nous a emboîté le pas et c'est lui qui nous a motivés de par ses prestations, de par son amour pour le Maroc. Et c'est vrai que sortir des déclarations comme ça, guignol ou pas guignol, je trouve que c'est pas très poli. Donc c'est une erreur, c'est une erreur de communication. C'est une maladresse, je dirais. Maintenant, pour revenir à sa non-sélection, on ne sait pas trop ce qui se passe, parce que... Alors le geste de Hervé Renard qui est parti le voir, qui a fait un truc là-bas dans l'Instagram et tout, qu'il voit le match. Donc, est-ce que c'est un signe? Est-ce que c'est une علامة بأن راه باقي الكابيتان غادي يرجع وغادي عندي فيه ثقة؟ Je crois que Hervé Renard a fait juste son travail d'entraîneur. Je crois que c'est quelqu'un de loyal, il le prouve partout où il va. Il ne peut pas lâcher son capitaine comme ça, et c'est normal. En termes de management, je pense que c'est très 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 fort. Maintenant, le public marocain, je pense, a besoin de savoir la position de Mehdi Benasser. Est-ce qu'il y a une réelle motivation de venir représenter haut et fort, de continuer à représenter son pays? Alors il faut qu'il le dise haut et fort, ou alors tout simplement il dit stop. Mais le public marocain a besoin de savoir. Moi, j'estime que Mehdi est compétitif, il joue dans un des plus grands clubs au monde, il est sélectionnable, donc normalement il doit être présent en sélection, tout simplement. Alors, Abdeslam, donc, tu suis un petit peu l'évolution du football au Maroc. Est-ce que ça a changé un petit peu? Est-ce que tu trouves qu'il y a de l'évolution, qu'il y a des idées, qu'il y a de la volonté pour un petit peu avancer, et aussi l'intégration un petit peu des gloires marocains, notamment Abdeslam, notamment Nourdi, notamment beaucoup de joueurs qui ont été professionnels. Est-ce que tu vois que leur intégration est dans la normale, comme ça se passe en Europe, Pays-de-Bas, Belgique? Pour tous les internationaux qui ont joué le haut niveau, ils intègrent les centres de formation, les équipes nationales, les équipes. Est-ce que ça marche comme ça aussi au Maroc, ou il y a quelque chose qui manque, à votre avis, pour être sincère? J'ai pas compris la question, désolé, j'ai pas compris exactement la question. Donc je parle un petit peu de vous, de beaucoup de joueurs qui vous côtoyez, qui ont joué dans le haut niveau en Europe. Après, oui. Ces joueurs-là, normalement, comme Zinedine Zidane, comme les joueurs français, espagnols, italiens ou autres, ils intègrent le football local, c'est-à-dire équipe, centre de formation et tout. Est-ce que c'est un petit peu l'image du Maroc, ou ça n'existe pas au Maroc pour vous? Vous qui suivez la scène en dehors du Maroc? Moi, je pense que le football marocain évolue doucement mais sûrement. Il y a beaucoup de nouveaux entraîneurs qui dirigent des équipes. On voit qu'ils arrivent à amener une nouvelle vision, des nouvelles idées. Et je crois que ça, c'est de très bon augure pour le football marocain. Ça se professionnalise petit à petit. En tout cas, il y a une réelle envie de professionnaliser le football. Maintenant, tant que les clubs effectivement ne seront pas passés en société, ça va être très compliqué, mais je crois que c'est dans les tuyaux aussi. On va encore mettre un peu de temps vraiment pour passer au grand air du professionnalisme, avec une vraie transparence dans les comptes des clubs, dans le management des joueurs. Et puis on y arrive tout doucement, mais à un moment donné, je pense que la Ligue marocaine professionnelle de football va essayer aussi de contrôler ces clubs-là pour pouvoir faire évoluer, structurer les clubs. Sans ça, on continuera malheureusement à être, je dirais, semi-professionnel. Aujourd'hui, il y a un club pour moi qui est très bien géré.
avec beaucoup de professionnalisme, avec une vraie vision, c'est les FUS. Les Fus de Rabat. Voilà. Et je crois qu'ils sont sur le bon chemin. Vous avez vu, ils ont une vraie vision à long terme, avec des dirigeants très compétents, avec un entraîneur jeune qui est Walid Regragui, qui ramène aussi des idées nouvelles, avec un mode de management assez particulier. Et puis on parle de formation aussi. C'est l'un des clubs qui a mis en place la vraie formation, avec un suivi, avec des étapes d'évaluation. Et je pense que à long terme, c'est un club qui grandit petit à petit, mais dont on va parler. Après, si vous me parlez sur l'intégration des jeunes, bah c'est comme partout. L'intégration des jeunes, il faut pas juste les former, mais derrière il faut leur donner la chance dans les clubs de première division. Il faut les lancer. Il faut lancer des joueurs formés localement pour pouvoir acquérir de l'expérience, pour pouvoir progresser. Aujourd'hui, les entraîneurs sont tellement frileux, et c'est normal parce que il y a un taux d'éviction, il y a un taux de départ d'entraîneurs. Au moindre mauvais résultat, les entraîneurs sont virés. Donc aujourd'hui, ils ont peur de lancer des jeunes joueurs. Donc là aussi, je pense que la Ligue professionnelle de football a un travail à faire, notamment dans le cahier des charges, à savoir obliger, si ce n'est pas fait, mais obliger les joueurs, les clubs locaux à inscrire, comme le fait le rugby en France, à inscrire des joueurs issus de la formation marocaine sur la feuille de match, et en tout cas aussi peut-être sur le terrain. Ça, je pense que c'est un travail à faire pour pouvoir bonifier le travail de formation, parce qu'aujourd'hui, je vous prends un exemple de l'académie Mohamed VI, qui a été gérée pendant de nombreuses années par Monsieur Larguet. La problématique auquel il a dû être confronté, c'est qu'à un moment donné, on forme des joueurs, mais dès qu'ils sont formés à l'âge de 18 ans, 19 ans, il leur faut une issue de secours pour pouvoir jouer, pour pouvoir progresser. Et les clubs ne leur font pas confiance. Donc c'est pour ça qu'à un moment donné, il va falloir faire confiance aux jeunes, et puis ça dépend de la fédération et de la Ligue professionnelle de football marocaine. Alors, Abslam, vous avez un grand salut de Mustafa Al-Haddaoui, vous le saluez, le grand frère. Voilà, il vous dit félicite Abdes pour sa réussite au diplôme de manager et son parcours aussi au diplôme de coach. Et sa réussite comme coach des espoirs de l'AS Nancy, c'est un des membres d'honneur de notre réunion, une personne très ambitieuse et un compétiteur. Voilà, c'est le salut de Mustafa. C'est quelqu'un qui a laissé une très bonne image dans les clubs français, que ce soit à Lens, à Saint-Étienne ou dans d'autres clubs. Et voilà, c'est des genres de joueurs comme ça qu'on voudrait revoir sur la scène internationale, en tout cas en France, parce que le Maroc, il y a quelques décennies, formait des joueurs de classe mondiale, et aujourd'hui, il y en a beaucoup qui s'expatrient dans le Golfe, et on aimerait bien petit à petit retrouver ces joueurs talentueux comme Mustafa El Haddaoui, comme Chipo, comme Taha El Khalej, comme Nordin Naibet, et d'autres. Voilà, Youssef Safri, Tarek Sketiwi, Tarek Chihab. Voilà, on a formé des joueurs, et c'est vrai que ces derniers temps, on a plus tendance à voir des joueurs marocains s'expatrier dans les pays du Golfe. Oui. C'est un petit peu le problème de la régression un petit peu du niveau de l'équipe nationale, notamment dernièrement. Alors, Abslam, un mot de fin, et après, est-ce qu'on verra Abslam, Inch'Allah, prochainement au Maroc? Abslam Ouadou. Écoutez, actuellement, je suis sous contrat avec mon club de l'AS Nancy-Lorraine. Je suis ouvert à tout projet, et tout projet sera discutable, et je ne suis fermé à rien du tout. Aujourd'hui, j'ai pris le temps de bien me former après ma carrière. Je peux dire que j'ai une expérience de 17 années de professionnalisme, que ce soit en France, en Angleterre ou dans d'autres pays.
et j'ai pu passer un master de management. J'ai obtenu mes diplômes d'entraîneur. Donc c'est ce qu'on demande aux anciens joueurs de faire. Je suis passé par la case formation. Aujourd'hui, je me sens prêt. Et s'il y a un projet concret avec des gens professionnels, avec une vraie vision, je serai prêt à écouter. Mais actuellement, je suis bien avec mon club de l'AS Lorraine qui m'a donné cette possibilité d'entraîner. Et ça se passe bien et je suis au contact avec les jeunes. Je transmets avec beaucoup de pédagogie, beaucoup d'envie aussi. Et puis c'est un milieu que j'aime beaucoup, qui m'a beaucoup donné, qui m'a construit en tant qu'homme. Parce que je pense que s'il n'y a pas le football, ben ça peut être compliqué, surtout pour nous, la génération, la deuxième génération, entre guillemets, qui sont issus de l'immigration. On sait que des fois c'est compliqué, donc je remercie beaucoup le football, le sport en général. ميرسي عبد السلام، حنا كنشكرك الا بغيتي موفقكم بالعربيه، وشكرا بزاف واسمح لينا وان شاء الله نلتقاو. merci عبد السلام. Merci beaucoup, au revoir. ميرسي بون فان سواري. ميرسي عبد السلام ودو كان معنا مباشره. كان نورمال بزاف الناس كيهضروا لي على العربيه، انه كان مهم لينا نشوفوا هذا الحوار مع السي عبد السلام ودو، واحد اللاعبين الكبار ديال كره القدم الوطنيه. كان خصنا رايه على ايرفي رونار وعلى التشكيله وعلى نبيل زهره. سمعتوه مزيان شنو قال على مهدي بن عطيه، وقالها بكل صراحه. قال لك ودي بالنسبه له هو مهدي بن عطيه غلط في التصريح ديالو. تكلم على الكره المغربيه، قال ان كاين تطور ولكن خصنا نكونوا صراع من هذا الشيء هذا دي كاين دابا، لاننا من بعد غادي نلقاو دراري اللي يتزادوا في اوروبا واللي ما غاديش يقبلوا يجوا يلعبوا معنا، ماشي حيت ماشي مغاربه، ولكن حيت هو بالنسبه له تزاد في واحد البلاد اللي صرفات عليه وقراته ودارت له لا فورماسيون، فتيحس براسو بانه ريكونيسون لديك البلاد، وبالتالي هو مغربي ولكن راه ما تحيدش الخير ديال ديك البلاد اللي دارتو عليه. دونك هذه كانت اراء ديال السي عبد السلام ودو. بعد ينتشوا المغرب والوطن والبطوله، وسريع وتزم اللي بسرعه بدات الهضره على هذا الشيء ديال هذا، وبانه مسؤول رجاوي سابق مشى اتصل بالناس وتزم. اللي غريب في هذه الصوره هو كيفاش انتشرت والبلاغ اللي جا كرد. فباش نتوضحوا اكثر، معنا على الخط مباشره رئيس فريق سريع وتزم دكتور امين نواره. سي امين نواره، اهلا بك. اهلا سي محمد امين. مرحبا سي امين. اول نقطه سؤال مباشر، استغرب هذه السرعه اللي جات بها القضيه، رد الفعل ديال نادي سريع وتزم على بعض الاشاعات اللي ما ذات معنى، يعني ما ذات معنى. واش اثرت، واش المحيط ديال مدينه وتزم تاثر بهذه الاشاعات ديال شي واحد اتصل بكم وهذا الكلام اللي ما عنده حتى معنى؟ لا، هو رد الفعل كان بواحد الطريقه سريعه، لان اتصلوا بيا بعض الصحفيين من عده منابر اعلاميه، وخصوصا من الراديوات اللي كيسولوني على هذه القضيه. دونك انا باش نتفادى اي اشاعات باش نوقفوا هذيك المسائل، درنا ذاك البلاغ في الموقع الرسمي ديالنا في الفيسبوك. نعم، حيت مدينه صغيره دغيا ولكن ماشي المدينه، قلتي صحفيين. الصحفيين هما اللي اتصلوا بيا. للاسف لان للاسف مزيان الانسان يسول، ولكن كتبان سيت اون باج دور ساركازم، تيضحكوا بعضياتهم وتيلعبوا. هذه مساله مفهومه لانها كاينه بين الرجويين تيديروا بيناتهم هذه المسائل. على اي واش انا في الاول السي محمد قلت لي، انا في الاول غضبت واحد الغضب شديد على قبل الصحفي اتصل بيا الاول، لان ما كنعرفوش اصلا هو هذا. قال لي، قلت له ودي هذه المسائل الاشاعات هادشي الصبياني حنا ما نبقاوش نتكلموا به، نتكلموا بما هو رياضي، نتكلموا ما هو تنموي رياضي اقتصادي، ما شي حاجه اللي تنفع الرياضه. بحال هذا الشيء هذا التفكير فيها ما يمكنش كاع الانسان يفكر فيها. هذاك الشيء اللي كاين سي محمد. معنا اين كان رد الفعل ديالكم، لان شفتوا بان قوه اتصالات يعني بحال دارت هذه المعلومه هذه، بحال دارت وهذا هو خصوصا الصحفيين اتصلوا بيا قال لك بان هذا الشيء راه كثير، وكاين دي كومونتير اللي داروا كثار وهذا. انا مش اتصلوا بيا ناس من العائله ديالي وكيسولوني كيستفسروني. دونك ملي بدات سميتو الاشاعه، راك عارف الاشاعه خصها تحبس.
سي كوم ان كونسير يفو لا كوبي يفو ليكسيرتي من الاول فوالا هادشي اللي كاين. الو اخر نقطه سيد الرئيس، نذكروا بالسي امين هو رئيس فريق سريع وتزم. المسائل التنظيميه فين وصلت؟ وحنا لبعد ساعات يعني 24 ساعه ولا اكثر شويه من هذه المقابله، بزاف الناس كتهضر على 600 ورقه لجمهور الرجاء. فالمسائل التنظيميه، اخر مسائل التنظيميه فين وصلت باش الانسان يتجنبوا ان شاء الله الاحداث اللي ما تكونش بالنسبه للمقابلات؟ نعرفوا كاين شغف كبير غيكون ديال الجمهور لا ديال السريع وتزم ولا ديال الرجاء الرياضي. والحمد لله احنا درنا جوج اجتماعات مع السلطه المحليه والامن وكانت جوج اجتماعات مفيده، واللي كتكلم خصوصا في يعني في الامن، لان راك عارفوا سلامه المتفرج وسلامه المواطن هي اهم شيء. دونك هذاك الشيء علاش اتخذنا قرار باش تخصص واحد 600 ورقه للمحبين ديال الرجاء البيضاوي و2900 ورقه للجمهور ديال واتزم. نعم. مع العلم ان الطاقه الاستيعابيه كتفوق هذا العدد، ولكن احنا دون سولي كان دائما اتصال مع السلطات المحليه باش نشوفوا باش اذا كان امكانيات باش نضيفوا بعض التذاكر للبيع. يعني الطاقه الاستيعابيه اكثر من هذا الشيء، واش دارت بتعليمات امنيه هذه القضيه اللي تكون هذه الامور بحال هكا باش يضبطوا الامور؟ لا هو باش ما يكونش اكتظاظ داخل الملعب، ما يكونش مشاكل داخل الملعب. دونك كاع هذا الشيء باش نيفيتيوه، دونك اتخذت هذه الامور. نعم. سي امين نواره، عرس كروي كبير غادي تشهدوا المدينه، ربع نهائي بغض النظر على شكون الفريق، ما تنقولش حيت عرس كروي جاي الرجاء، بغض النظر على الرجاء اللي جايه، عرس كروي كبير. كيفاش غتشوف الامور وانتم واش على موعد مع التاريخ كفريق تلعب اول مره؟ احنا موعد على التاريخ لان كتبك تعرفوا السي محمد امين منذ 1984 يعني 34 سنه فريق سريع واتزم ما وصلش ربع النهائي، واللي كان مع الرجاء ربع النهائي مع الرجاء. دونك كان دي كونسيدونس انه كان هو مع الرجاء. دونك هذه محطه مهمه، محطه يعني عرس، ومحطه مهمه، محطه تاريخيه. نتمنى الله ان تكون الفرجه وتكون المتعه وتكون الرياضه وتكون يعني ليسبري سبورتيف هو اللي يهيمن على كل شيء، ويكون واحد المقابله كبيره اللي تبقى في التاريخ. ونتمنى الله ان الفريق ديال سريع واتزم يقدم يعني واحد الفرجه ممتعه وكذلك اداء جيد، والنتيجه تكون هي لصالحنا باش ان شاء الله ندوزوا النصف النهائي، ومن بعد نشوفوا عاوتاني المقابله ديال النصف النهائي كيفاش غادي تكون باذن الله. شكرا سي امين نواره، كنشكرك كثير، رئيس فريق سريع واتزم. شكرا سي امين. شكرا لك سي محمد امين. شكرا سي امين نواره كان معنا مباشره. غناخذوا بعد قليل المدرب اللي هو السي طارق مصطفى قبل ما ندويو مع هشام الدمعي يكونوا معنا اكثر. ناخذوا مكالمه. الو السلام عليكم. الو السلام عليكم. مرحبا خويا، الاسم والمدينه؟ اشرف من طنجة. تفضل سي اشرف. خويا امين، بغيت نتكلم معك في جوج ديال المواضيع. اولهم المنتخب الوطني. كاختيار ديال الناخب الوطني فما يمكنش زعما نناقشوها، ولا لان كنعرفوا المدرب ما كيسمعش للشارع ولا الراي العام ولا هذه، فراه كيدير اللي بغا هو. بعض المرات كانتقاد بسيط عندي انا هو المدرب والطريقه اللي كيتعامل بها سواء مع الراي العام سواء مع الصحفيين ديال البلاد. انا ما فهمتش هذا المدرب واش عنده حق الفيتو، واش عنده شي صلاحيه كتجاوز الصلاحيه ديال المدرب كمدرب كناخب وطني. انا ما فهمتش مدرب ديال المنتخب فاز بكاس العالم كيدير ندوه صحفيه كيوضح جميع الاختيارات ديالو، كيتقبل الانتقاد، كيتقبل الاراء. حنا عندنا انا نعكسها لك ما يمكنش بان الجامعه تجي تطلب له يدير ندوه صحفيه ويقول لهم هو لا، حيت داخله في اطار العمل ديالهم. دونك مفهوم كان يعني في لي كونطرا كتكون يعني المدرب هو فرنسي تعيش في اوروبا، ولد اوروبا، برا واخد بزاف في افريقيا فهو اوروبا. فهم مزيان بان المشغل ديالو قال له غدير ندوه صحفيه وغادي تجاوب اسئله الصحفيين، غيمشي وغيديرها لانه ما خسر والو، وهو شحال تيخدم اصلا في الشهر. دونك باش نكونوا صراحه، دونك هذا مؤخرا مطرت لافير بن عطيه او تصريح بن عطيه. انا اتساءل واش ما ولاوش هما باغيين يتجنبوا هادشي كامل باش ما تبقاش ديك لابوليميك ديال بن عطيه تتنسى. قبل من بن عطيه لا قبل بن عطيه هو ما مشى هز حوايجو مشى ما شافو حتى غندوه الصحفيه اللي كانت قبل الماتش اللي داز التصفيات، منسقه اعلاميه كتطلب من الصحفيين انهم ما يسولوش بعض الاسئله. انا كنتسائل هاد السيده هذه اللي جو سميتها دنيا يمكن المهم
هي جوست منافقه. نظرة تكون سميتها بغض النظر على سميتها. المهم داك السيده اللي كانت في الندوه انا كنتسائل زعما واش عندها الحق انها تحدد الاسئله ديال الصحفيين، مع العلم انني اللي كنعرف انها ما عندهاش الحق تحدد نوع الاسئله ولا هذيك، لان الاسئله كانوا داخلين لان بعد المدرب ما دارش ندوه بعد المونديال باش تناقش فيها الحصيله ديال المنتخب، ولا تناقش فيها بزاف ديال الامور، ولا اللائحه المستدعات، ولا شحال من حاجه، لان الراي العام محتاج هذا النقاش. محتاج ان نفتحوا النقاش على اللائحه على بزاف ديال الحوايج. انا كنشوف هذه المعامله اللي ما يعني حتى التجاوب اللي كان ديال الشارع العام انهم بغاو يبقى رونار على راس التدريب ديال، يعني بحال عطاه واحد شويه ديال الثقه، بحال ما عرفتش. انا ما عرفتش هذه المعامله. يعني تساؤلات في محل السي اشرف. كنشكروك، وكما قلتي لا حق لها بان تقول لهم سولوه وما تسولوش. كاين الحق عند رونار هو اللي يقول ما نجاوبش. بحال اللي شفتوا اخر ندوه ديال مورينيو، سولوا قال له واش عيط لك زيدان، قال لهم سولوا هذاك اللي كتب وما جاوبش على السؤال. ابري طريقه الجواب ديال مورينيو فيها شويه استخفاف ولا هذاك هو جاوب. هما ديك الساعه الصحفيين تما من حقهم يقولوا لك جاوبتي مزيان ولا ما جاوبتيش، ولكن مو الحق يقولوا لا ما تسولوش. فهذا بعيد عن الحق اللي كتعطيه له لصلاحيات المهنه ديالو او الجهه اللي كيسير. ناخذ المكالمه. الو السلام عليكم. الو مساء الخير خويا محمد امين. مساء النور. اسم المدينه؟ تحيه ليك، معك يونس صديق برنامج. شكرا. تفضل سي يونس. خويا بغيت نناقش معك واحد الموضوع اليوم شفتو في مواقع التواصل الاجتماعي، اللي هو التصريح ديال السيد وزير الشباب والرياضه. الا سمعتي التصريح كامل انا خيت منه واحد المقتطف اللي تالتو ديالي. هو دارت ماشي تصريح، دار في جريده جريده او خداو من الجريده، خدات من ديك المقتطف، لان كان جا سؤال لوزير الشباب والرياضه على الشغاب ولا هذا، فهو قال بان هناك المسيرين ساهموا في هذا الشغب. هو راي ديال وزير الشباب. هو المنح خويا امين الاطراف، قال لهم بعد الاطراف كيشدوا الفلوس من عند الرؤساء. لا بهذه الطريقه يعني كيمولوهم. لا شوف باش يديروا الشباب كيستعملوا ماشي كيمولوا. انا الكلمات هذا راه مسؤول سامي في استعمال الكلمات، راه فيها فرق، لان راه يستعملون ماشي يمولون. هو اخو محمد امين دابا هو الى عنده مثلا الدليل يسمي للناس نعرفوهم شكون. يعني هو ما بغاش يسمي، ما عطاش الاسماء، فهمتيني. ولا غنقول انا الراي ديالي هو ان الاطراف ما كيبيعوش راسهم. هذه يكون على يقينكم محمد امين. عمر شي اطراف ما شدوا الفلوس مثلا ولا هو خصك تسمع التصريح في لو كونتكست ديالو. يعني حقاش انا علاش ما بغيتش نعلق على الموضوع، لان ما كنتش. لو كنت سمعتو بالضبط شنو كان كنت نقدر نناقش. لو كان سمعتي خويا محمد امين ولا ضربك شي حوايج. لا ما فهمتينيش. لو كنت انا حاضر لذاك اللقاء وسمعت بالضبط شنو قال. انا ما تنكذبش الزملاء الاعلاميين كانوا حاضرين باش نكون صراحه، ولكن انا كمنبر مسؤول سامي يعني وزير غنجي ناقص واحد التصريح ديالو ما سمعتوش مزيان شنو قال وشنو بغى. يعني صعيب. انا ما كنتش حاضر، يعني انت انا قريته بحالك غير في وسائل التواصل الاجتماعي. يعني تفاجئنا بزاف لان الاطراف مستحيل يديروا هذا الشيء. غير هو كما قلت اللي عنده ادله يسمي لنا هاد الناس هادو ونعرفوهم. المشكل ماشي دابا احنا كاع عاقبناهم. المشكل يجي انت استعاده الوزير كوزير ومسؤول على الرياضه، اعطينا حلول. شنو هو الحل؟ نحيدوا منه حنا هذا الشيء كما كيقولوا، قطعوا حنا من الجزر ما يبقاش نهائيا. نعم فهمتيني. نحلوا هذا المشكل ونفضحوا هاد الناس هادو، نحيدوهم نوقفوهم نعاقبوهم. يعني هذا هو الحل. ماشي نقولوا لا الناس كيشدوا هادشي اللي عارفين، عطينا الحلول. حنا عارفين هادشي كاين. يعني وواحد النقطة أخرى خويا محمد أمين، واحد المقال دابا شفتو في الموقع ودابا أنت جيتيني اليوم على المقالات. تفضل. المقالات موقع رسمي ديال الفريق سريع وازم. راهم جاوبوا. يلاه كان معنا الرئيس وقيلا ما سمعتيناش دابا. لا ما سمعت. يا حكى الله دخل دابا. لا كان معنا الرئيس وجاوب قال لك ودي هذيك حماقات ما عندها حتى معنى.
درنا البلاغ قال لك اودي ملي اتصلوا بزاف الصحفيين درنا بلاغ رسمي وقلنا ودي نعند الشيطان، هذه الامور هذه ما عندها حتى معنى، وبالتالي كل امور راك عارف هذه امور ما عندها. واش انت كتخيل بانه مثلا السي محمد بودريقه ما يدار ناعس في دارو اجي وزعما بهذه البساطه يطلب من اللعابه هذا الكلام هذا الله يخليكم. لا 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 راه داز معنا دابا وترجع للبرنامج، ترجع للبرنامج وتشوف الاعاده غتشوف السي امين نواره رئيس فريق سريع وزم. شكرا سي يونس. المكالمات هي الرقم كتشوفوه، حنا نتصلوا بعد قليل. طارق مصطفى، انا دوينا على الماتش من ناحيه تنظيميه. طارق مصطفى اللي هو مدرب فريق سريع وزم، غيسولوني بزاف الناس الرجاء قال يدو ما يمكنش تواصل معاه، وهذا حقه لانه تيبغي يهضر في الكونفيرونس. ويوسف السفري هذه 3 ايام وتنتصل به على ان يوسف السفري يمكن كيفضل دابا يبعد يتسخر شويه، فانا ما عنديش دخل بهذا. الا سمحتي السي خالد والسي محمد الواحد تعطوني التليفون الاخر معنا مباشره الخط السي طارق مصطفى مدرب فريق سريع وتزم. اهلا بك طارق. اهلا بيك تحياتي لحضرتك وكل مستمعينك. شكرا طارق مصطفى، تنحييك بدورنا. طارق موعد كبير تتعيشه حاليا مع الفريق ديالك، كيفاش كتوجد الفريق لهذا الموعد كبير من غير موعد من غير الخصم، يعني الموعد الربع اصلا بالنسبه للفريق ديالك؟ تفضل يا طارق. والله الحمد لله. طبعا مباراة الرجاء مباراة صعبة جدا بكل امانة، صعبة علينا وصعبة على الرجاء في نفس الوقت. بتمنى من ربنا سبحانه وتعالى ان الدراري يكونوا في مستواهم وفي يومهم، ونحقق ان شاء الله المكسب اللي هنسعى عليه ان شاء الله من البدايه، يعني ان شاء الله وهو الصعود باذن الله. مباراه على ملعبنا وسط جمهورنا، نتمنى ان شاء الله ان احنا نساعدهم، ونتمنى ان شاء الله ان يكون التوفيق محالفنا يعني في هذا اليوم. الو عجبتني الدراري بعدا طارق، انا الدراري اليوم خديت هذه الكلمه شويه صافي دابا طارق هكا ماشي احنا اللي غنتعلموا المصريه، احنا علمونا المسلسلات والافلام المصريه اللي شفناها وعشنا فيها والمسرحيات، وتتعلم معنا شويه ديال الدراري وهذا لعبوا معنا وزيروا معنا. كتقول لهم زيروا معنا كاين شي زيروا معنا ولا شويه زير شويه كرة القدم، حيت الناس كتصعب لغه كرة القدم. انا ما عرفتش شنو غيجبد المدرب، راه لغه الشعب تستعملها في الوظيفه ديالو التقنيه، هذا الشيء اللي كاين في الوظيفه ديالو. على حسب معطيات المغمى. اعتذر على فتح القوس. طارق نرجع معك للخصم. الخصم ما هو معروف ان عنده غيابات، فواش انت كتعامل مع هذا المعطى على حسب غيابات الخصم، او كيفاش غتصرف مع هذا المقابل؟ هو الرجاء معروف انه غيابات وازنه. هي مين الغيابات الاول؟ ايوا سي طارق راك متبع. انا ما غنديرش العميل، انا ماشي رأفت الهجان، ولكن المعروف ان عنده غيابات. اللي معروف الغياب الرسمي هو زكريا حضرف اللي مصاب بكسر. زكريا حضرف كسر ربنا يشفيه ان شاء الله. زكريا كان معايا في الدفاع الحسني، من افضل اللاعبين اللي موجودين، كنترول على الكوره وبيشوطوا الكوره تحت رجليه. دربتيه مسبقا. زكريا من اللعيبه المهمه طبعا. ولكن اللي انا عايز اقوله فريق الرجاء فريق كبير، فريق محترم، عنده جمهور كبير، عنده بطولات، عنده تاريخ. مع احترامي ما ينفعش اي لعيب تقول غايب من الرجاء، ممكن تقول غايب من واتزون، ممكن تقول غايب مش عارف من معلش مع احترامي انا برضو لازم في فرق كبير جدا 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 بين التاريخ الكبير والاسم الكبير والامور كلها. فالرجاء عنده لعيبه، ولكن لازم يكون لاعب مؤثر. طارق غائب راه كيأثر على مؤثر، يعني مؤثر، لاعب مؤثر طبعا. اكيد وضع طبيعي، بس اكيد البديل في نفس المستوى. انا ده اللي انا عايز اقوله، يعني ده الطبيعي. الرجاء والوداد الفرق الكبيره طبيعي ان اللعيب اللي يحصل مشكله في حد تلاقي البديل في نفس المستوى، لانك انت طبيعي فريق كبير زي الرجاء بيلعب في اكتر من بطوله، فاكيد الفرق كلها اللعيبه كلها مستواها متقارب من بعض. ولكن زكريا لعيب مهم ولاعيب بيعرف يجيب جون، وبتمنى له الشفاء العاجل. زكريا من اللعيبه اللي انا بحبها جدا وبحترمها جدا، وكان فرق كتير جدا معايا لما كنت موجود مع الدفاع. ولكن زي ما قلت لحضرتك والله المباراه صعبه جدا علينا وعليهم. المباراه محتاجه مجهود كبير جدا من اللاعبين داخل الملعب، مننا احنا كجهاز تقني. بتمنى ان احنا نسعد جمهورنا، مباراه على ملعبنا في وسط جمهورنا، بنسطر تاريخ وبنعمل انجاز تاني لو ربنا كرمنا ان شاء الله. زي ما انا بقول دايما، مباراتك مع الرجاء دايما ومباراتك مع الوداد دايما هي مباراه نهائي، هي مباراه نهائي بطوله، اذا كانت كاس او اذا كانت دوري.
لان كتير جدا بيتفرجوا على المباريات الكبيره اللي فيها الرجاء وفيها الوداد. اتمنى ان ربنا يوفقنا ان شاء الله ونكون عند حسن ظن جمهورنا باذن الله. هذا هو الاقل من نتمنوا هذه المقابله. كتوقع تكون فرجه او لا لقاء الحساب هذه المقابله هذه؟ انا اتمنى ان هي تبعد عن الشد العصبي. اتمنى ان هي تكون اللعيبه في الفرقتين يقدموا مستوى يليق بالمستوى اللي هم بصراحه قدموه من خلال البطوله من بدايه البطوله. لان انا بقول ان الرجاء بتلعب كره هجوميه، كره جميله مع مستر جاريدو، وعنده لعيبه في الامكانيات، وانا نفس الشيء الحمد لله. لعيبه ظهرت بمستوى طيب جدا من بدايه البطوله، اداء ونتيجه. مع احترامي يعني انت من الفرق اللي دايما بتأدي ونتيجه. فاللي فرقتين بيلعبوا كوره. اتمنى ان شاء الله التوفيق يكون يحالف الافضل، واللي ربنا موفقه ان شاء الله هنقول له مبروك، واللي هيكون خاسر هنقول له هارد لك، ونفكر ان شاء الله في اللي جاي باذن الله. شكرا طارق مصطفى، والتوفيق لمشوارك مع فريق سان. ان شاء الله. شكرا من طارق مصطفى. كناخذوا دائما الاراء ديال الاخوان. رقم 06 61 28 52 82. لقاء قوي ولا يقل اهميه، هو الماتش ديال اللي غيستضيف فيه الوداد الرياضي اولمبيك اسفي. اولمبيك اسفي كان هو من اخر الفرق في البطوله اللي هزمات فريق الوداد الرياضي. ولكن واش هو نفس الوداد؟ واش هو نفس المعنويات؟ غوني جيغار كيفاش غيتعامل هشام دمعي مع هذا المعطى؟ ثم غنستغني هشام دمعي وتواجده معنا ان شاء الله باش نسولوا على نقطه لان كانت ثالثه، وان شاء الله يجاوبنا عليها لان مهمه. يجاوبنا على هشام دمعي في اطار حق الرد ديالو. كنقرا اراء الناس. كنضم معنا مباشره على الخط هشام دمعي مدرب فريق اولمبيك اسفي. سي هشام اهلا بك. اهلا سي امين، اهلا بجميع المستمعين الكرام. شكرا. نعتذروا اللي خديناك في هذه الوقيته في قمه التركيز. لا مرحبا. تعرفوا لان السنه هذه بحكم لاجوندا ولو الفرق اللي ما عندهاش بزاف ديال المعطيات، انما يا فرق جلسات بزاف يعني وقفات بزاف، يعني كاين الفرقه اللي وقفات 40 يوم، يا فرق لعبات كل 3 ايام. وهذا غيبقى هذا الوضع عليه حتى من بعد 18 نوفمبر. كذا هو الوضع ديال بدايه الموسم السي هشام. واظن انه في الاحيان يعني كل فرق عندها يعني اكراهات، خاصه بدايه الموسم كما تعرف كان اكراهات تاع اللي حكمت لجنه البرمجه، خاصه مع الاستحقاقات يعني المقبله تاع هذه السنه هذه. اوسي تعرف لو باساج لو كالندري اللي يكون يعني متناغم مع الكالندري الاوروبيه، يعني كاين كذلك الكام، يعني كاين اكراهات كبيره دفعت لجنه البرمجه انه يكون هناك تاويل المباريات. كذلك تبقى الاستحقاقات الخاصه بكل فريق كما قلنا، الاكراهات انيرونت لا بريباراسيون ديالو. كاين اللي عنده لي زيفيكتيف يعني الحمد لله اسي بيان فورني كي بو جوي تو لي 4 ولا 5 جور. كذلك كاين اللي بدا ليفيكتيف ديالو كومبلي. حنا كانوا عندنا شويه الاكراهات مع بدايه الموسم، مالوريزمون كان عندنا بزاف الاصابات خاصه فيما يتعلق بلي جوار كادر ديالنا. كذلك يعني بالنسبه للانتدابات تاخرنا شويه. وكذلك اي فريق يعني ضريبه تاع انه الا مشى شويه في الكاس فراه بطبيعه الحال هذه هي الضريبه تاع انه تتخلص شويه من ناحيه ما تيكونش عندك ابار اللاعب كل 4 ايام. تعرف لما تدخل في هذا السيكل هذا يعني الافرازات اللي تتخلي لك ولا لي كونستات يخليو لك المباريات ما تكونش عندك الوقت يعني لا باش تشتغل لا بدنيا ولا تكتيكيا مع لا الاخطاء ولا بالنسبه كما قلنا حنا كان عندنا واحد العدد تاع اللاعبين اللي تحكم متاخرين شويه كما قلنا سيرتو لو نيفو سيناتير اللي ما كانش عندنا الوقت شويه باش نخدموا معاهم. فما الى ذلك الحمد لله كما قلت رغم هادشي كله احنا بالنسبه لنا الحصيله الرقميه تاعنا اللي تري زونورابل لا من ناحيه البطوله ولا كذلك من ناحيه الكاس، رغم انه عرفنا صعوبات كثيره في عدد كثير من المباريات لعبنا واللاعبين ديالنا باقي ما جاهزين 100%. حنا اون تران دو ريبروندر يعني ولا دو سيرمونتي لا بونت سكي بيان، هو انه رغم هذه الاكراهات كما قلت كلها هي اون ليستي كان سول ماتش اللي هو ماتش الفتح اللي كنا نستحقوا فيه صراحه الهزيمه. المباريات الاخرى كما قلنا اون جيري لي ماتش، خاصه مباريات الكاس تعرف انه المهم فيها هو التاهيل. مباريات البطوله الهدف هو ما تخرجش خالي من الحصيله الرقميه. في انتظار ان شاء الله كما قلنا اننا نرجعوا حتى حنا لواحد السيكل نورمال كي قلتي اللي فيه واحد العدد تاع الفروق اللي سلاح ذو حدين انه ما تتلعبش من طبيعه الحال، فهذا اكراه
بالنسبه لها ما تكونش عندها الكومبيتيسيون، ولكن ثاني بالمقابل الى نورمال الطون كما قلنا باش لي بليس يرجعوا، باش اللاعبين يرجعوا كما قلنا يكون عندنا لو طون دو ترافاي في ان سيكل نورمال تيكون يعني عده اشياء تكون ايجابيه كما عنده السلبيات ديالها. سي هشام مباشره للمقابله، ثم اخر فريق فاز على الوداد وهي المباراه الوحيده اللي لعب في البطوله. الوداد الرياضي انذاك مرت مراحل الوداد، منها عمادي السكيتيوي المدرب المؤقت الى المدرب الجديد بعناصر جديده ومعنويات تبدلات من الشامبيونز البطوله العربيه الى يومنا هذا الى مباراه شفنا كيفاش فازوا على اتحاد طنجه في كاس العرش. هذه المعطيات كامله كيفاش تتعامل معها بالنسبه للمباراه المقبله مباراه يوم الاحد بملعب مركب محمد خامس؟ كما تشوف الانسان انه دائما تنشوفوا صوره يعني الصوره ليماج تاع كره القدم بالحياه اون بو دو طون بوكو دو شوز بور سو باسي. يعني لعبنا في 7 دو 7 9 اون فا جوي لي 7 10 مع الوداد اون موا شفنا الفريق تاع الوداد يعني كيمر من عده مراحل. يعني مالوروزمون بالمناسبه يعني لازم نشكروا تحيه كبيره للسي عبد العزيز السكيتيوي. مالوروزمون ينا با يو دو شونس يعني في لي فينال كي شفنا المباراه مع ستيف ساتونيا بو دو شوز ماتش اكسبسيونيل تاع لو غارديان تاع فريق وفاق ستيف كما قلت هادشي جاز الحارس راه اول مره كيتنادلوا المنتخب الجزائري. تفضل. كما قلت هادشي سانونليف ريان من الميريت تاع سي عبد العزيز السكيتيوي كي ريست ان كرون انترينور. الفريق الوداد يعني مر بمراحل شويه متقلبه، ولكن تنعرفوا الى الحمد لله البوبليك اللي وقف دائما يعني كون لي جوار سون ديفايون ولا كون لي ريزولتا ما سون با لا ساند الفريق ديالو سيتي يعني سحابه. الحمد لله ليكيب راه عندها اسي دو طالون ولا دو جوار كي اسي ديكسبيريونس اللي خرجوها رابيدمون من هذا النفق، مشاو جابوا التأهل ولا التأهيل من ليبيا. يعني اون سومين يعني قلبوا الوضع. شفنا التأهيل في ليبيا، شفنا التأهيل فرق اتحاد طنجة، اللي ان بو طونون سي لا ترانسفورماسيون بريسك توتال تاع لي جوار اللي شفناهم ليبيري. كان ثاني اوسي واحد لا فريشور فيزيك بوتيتر اللي هي ديال لا فريشور مونتال الانسان اللي ما تيدخل في واحد الدوامه ولا واحد ديناميك بوزيتيف. فريق متكامل يعني من الدفاع الوسط الهجوم حتى ولا حرج، نجوم كبيره ولاعبين في المستوى وتجربه كبيره. يعني مباراه بوتيتر جوي الوداد اساسي سي اون شوز جوي الوداد كذا افيك سو مورال لا سو نيفو لا سو فيتر تري ديفيسيل، ولكن هادشي ما كيمنعش حنا عندنا حدود ديالنا غادي نامنوا بها كفريق اون في سي دو بوزي لو بلوس دو بروبليم بوسيبل لفريق الوداد. تعرف اللي تيختلف سي لو كونتكست تاع لو ماتش مونطالمون تنتمنوا انه اللاعبين ديالنا في ماتش اون جو كي سوا با باراليزي بار لون جو كي بونس لو جو كي سوا ريستي كي سوا كونسونطري يعني واحد 300% لانه هذه المباراه اللي الجانب الديني تيلعب فيها كبير. نحاولوا نلعبوا بالمقومات ديالنا كما قلنا ونحاولوا نوضعوا اكبر عدد من المشاكل. بالنسبه لفريق الوداد هذه يعني مباراه من اجل الربوع يعني من اجل البلوغ نصف النهائي، ولكن بالنسبه لنا سي من اجل كتابه واحد السطر اخر التاريخ تاع اولمبيك تافي. واش غادي نقدروا ولا لا كما قلت اون فيرا ان شاء الله لو ديمونش. توقع حنا اللاعبين ديالنا الحمد لله عندنا ثقه تامه وغادي سوتونير كيلكو سوا لي سي اون سرا فيير دو نو جوار، ولكن هادشي ما تيمنعش كون فا ديفوندر نو شونس ا 300%. جيسبر سولمون كون با باسي ا كوتي دو ماتش، ولكن الحمد لله حنا عندنا جميع التحضيرات ويبقى صاريست ان ماتش دو فوتبول. وبالنسبه لي زيكيب بحالنا سي اون فو غراندير اون طون كيكيب يعني خصنا نتجاوزوا هذه العقبه هذه، سينو كما قلت نتمناو انه ما تنقولش ما بغيتش نقولوا على كلمه انه كون سور افيك لي زونور باسكو سي با دون لي زابيتود سوا حنا غاديين باش نلعبوا بور ديفوندر نو شونس جوسكا لا ديرنيير غوت دو سيور ان شاء الله الرحمن الرحيم. سي هشام الا سمحتي الله يخليك انا كنستغل التواجد ديالك معايا في اطار حق الرد. كان داز معايا هنا وما تهضرش على المسائل الاجتماعيه لان ما عندنا بها دخل، هضر معك على المجال الرياضيه. كان داز معايا واحد اللاعب كان هو في لي سبور كنتي خديتيه في الاول السنه هو السي علي بن حبابه. هذا السيد الوقت اللي سولناه علاش ما بغيتيش تبقى في الرياضه واختاريتي هذه الطريق هذه تكلم على انه تعرض يعني الخداع وبانك انت ما كنتيش معاه صريح وقلتي لي غناخذك ومن بعد ما خديتيه. لا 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 هو شنو قال باش انت فهذه فرصه باش تتوضح باش ما يبقاش هذا الغموض في هذه القضيه هذه.
دابا شو سي امين مالوروزمون كاين الناس تيبغيو يسبحوا في الغموض، حنا ما عندنا حتى شي غموض. جو كوا كو بليس كو لوي ميم لي جوار السعيدي اللي مشى للحسيمه شفنا راه لعب معنا ضد الوداد، سي ان جوار كونفيرمي لعب معنا، كان لو شوا مع الناس المكتب من اجل التوجه. سي بوكو دو جوار في هذاك البوست اي اون افي بيزوان دان بروفيل ديفيرون. يعني لي جوار مباشره مع لو تورنو فات تبلغ بانه راه يقدر يشوف فرقه اخرى. اصلا جوار الحمد لله متخلق وهذا وهذا، مي ما لقاش ليسيو مع الناس المكتب وباقي ما لقاش فرقه. لافي تاع الماتش ولا لي دو بريسيدون جوار بريسيدون الماتش الوداد كان عندنا جلسه مع السي امين سيدي، قعدنا معاه والامور الحمد لله كانت واضحه. قال لك ودي حنا ماشي مشكل هذا طلب انه قبل، لانه الاسبوع اللي قبل ما وصل التمارين معنا الحمد لله قادر يتخلق ويتمرن. مالوروزمون الماتش تاع الوداد ديالو بنا في اسفي كان عندنا دي بليسي دو ديرنيير مينوت. قلنا له انت واش انت مستعد باسكو سي ديفيسيل بور ان جوار اللي غادي يغادر واش يكون معاك ميم ولو في ليفيكتيف باش تعتمد عليه باسكو بسيكولوجيكمون صعيبه. قال لك ودي ما عندي حتى شي مشكل. شاءت الاقدار مالوروزمون ان اوتر جوار كي سي بليس حنا تنعرفوا القيمه ديالو، غير كيما قلنا في البوست ديالو كاين بليزيور جوار، كاين سبار كاين هذا. هادشي باش نمهد لك بور كومباري لي كا. طلبنا من سي امين قلنا له انت واش تقدر اون طونك جوار بروفيسيونيل لان هذه ستيناتيتود قرار سي بور سا كيل فو لا سوليني. قلنا له واش تقدر الا احتاجنا كرومبلاسون، قال لك انت الا احتاجتي ندخل منهم من الاول. احتاجنا دخلوا ادى الواجب رغم هذاك الشيء هو لعب معنا ومالغريتو راه مشى ما سمعنا منه حتى شي كلمه. سي مرحبا ولا الاخوه الاخرين اللي مواليد 98 لانه ماشي نقولوا مواليد 98 باسكو سي دي جوار اللي لا فيدراسيون تتفرض علينا ناخذوا منهم 5. تعرف انه اي فريق عنده في بدايه الموسم بحال دابا هذا العام لي نوفو جوار اللي اكزيجا من لا فيدراسيون 98. العام اللي فات كانوا 97 ما بقاوش دي جوار على حسب لي 5 يعني تيدخلوا في لا ليست لي جوار سينيور. كاين حنا بالنسبه لنا كنشتغلوا يعني مع بدايه كل موسم تاخذ اللعابه اللي كانوا يعني ما محسوبينش من ليفيكتيف، كانوا من لي 5 اللي تعطي لا فيدراسيون بليس لي جوار الجداد اللي خصك تقيد من 98 تدخلوا معاك لا كونسونطراسيون. سا فو دير كو تي لور دون اون شونس دو بروفي لور فالور. انا هاد اللعابه هادو اللي تاع 98 جو نافي با لوكازيون باش نشوفهم العام اللي داز. دونك الا دخلتهم على لا كونسونطراسيون هو عارف بانه راه ماشي على اساس انه غادي يتخاد رسميا، سي اون اوكازيون باش نشوف المستوى ديالك واش يسمح لك باش تمارس مع اللعابه. peut-être que tu as un bon niveau, tu peux jouer en première division. ولكن parfois le poste اللي كتلعب ولدي راه كاين فيه دي جوار اللي سابقين. هو عطيتك علاش جي سبقت لك السيدي باسكو راك تعرف لا ليست فيها 25 بلس 5. Tu ne peux pas prendre 10 les défenseurs centraux et aucun avançant. خصك ان équilibre في لي بوست. يعني لما تيكونوا 6 ولا 5 لي ديفونسور سونترو اي تي لو 6 ولا 7 صافي دير راك خصك تمشي تقلب على فرقه. بالنسبه لو شوا ديالو هو مع الدراري تاع 98 سيتي ان شوا كل ما كان شوا غادي يتخذ واحد اخر لانه ادمينستراتيفمون ولا ان مينيموم دي 5 جوار اللي خصنا نقيدوا في اللائحه اللي تعطى الجامعه. هما كانوا 8 اللعابه ولا 7 تاع 98 كنعرفوا فيهم اللاعب مرابط كي جوار كونفيرمي صافي 3 زون هو تيلعب راه سي جوار يعني تتنادى عليه الفريق الوطني. بقاو هما بيناتهم يعني وكاين واحد 4 جوار بور 8 اللعابه على 4 بوست ولا 6 جوار 7 جوار على 4 بوست. سي ان شوا كي يتفي على حساب كما قلنا لي بوست اللي نقدروا نشوفوا يكون فيهم خصائص اللي تقول بوتيتر كاين 5 جوار كونفيرمي جو في بلاسي لو 5 ولا لو 6 اون طونك جون اللي يقدر يبيرسي. حنا بالنسبه لنا لو ديسكور مع لا ديريكسيون تكنيك تاع لي جون سي امين الكرمه اللي بالمناسبه الحمد لله ديما معاه في التواصل وتنحيه يعني التواصل ديالو والعلاقه الوديه اللي بيناتنا. وكان اقتراح بانه دائما اللاعبين اللي ما تيتخادوش في الفريق الاول وتيكون عندهم يعني الفريق باقي تيشوف فيهم انه كيزون بيزوان دو طون دو جو ولا يقدر المدرب يخطا فيهم منين نقولوا كاع تاع الفريق الاول. كان يعني الاتفاق ولا كان هذه اشياء مثل يعني لو شوا تاع لا ليست خص لونطرينور تيكيب بروميير ابري اشنو تيوقع لهذا اللاعب ولا التعامل ديالو فما انه هذه الاختصاص ماشي من الاختصاصات ديالنا حنا رغم انه حنا شددنا على انه اللعابه لانه حنا ما غاديش نقولوا ولا بالتاع اللعاب خصك تسينالي اون كونطرا اون اتوندون ديتر بريتي ولا شي حاجه. هذا تيبقى ان شوا تاع لا ديريكسيون ولا التوجه العام
تاع الناس المسؤولين على القطاع تاع لي جون، ولا كذلك الناس المسؤولين على الفريق ككل. ابري لو جوار اشنو تيدير مع الفريق، ثم انه رانا لما تقول انا لواحد اللاعب ميم كي قلنا مثلا السعيدي ولا هذا راه الله يخليك راه ما يمكنش باسكو فوالا سكي فا فير ابري. واش انا اللي غادي نشوف لي فرقه، واش انا اللي غادي نقلب عليه؟ انا مو شوا لي ريسبونسابيلتي ديالي سي ليميت اترونشي سي ديفيسيل بارفوا، ولكن لو رون دان اونترينور تاع اون ايكيب سونيور سي دو بروندر لي ميور جوور على حسب داكشي اللي عنده، على حسب لي بوست وحسب التوجهات والقناعات. ابري هو راه الى سيم سي شوا تكنيك، ولكن je ne peux pas assumer واحد لي جوار الا هو il a pris la décision de faire autre chose ولا le club il n'a pas pris la décision ولا il n'a pas jugé bon de lui faire signer un contrat pro. هذه مسائل الناس بغوا يدخلونا فيهم الله يسامحهم وصافي حنا بعاد على هادشي كله. نعم، لان كان مهم عندي بالنسبه لي اللاعب كان نجبدك بالسميه، وكان مهم نسمع الراي ديالك السي هشام فقط باش كلنا نعطيو حقه. وكنشكرك بزاف السي هشام. شوف السي امين هذا السيد هذا واخا جبناه بحقه جبنا حنا بالسميه مالغريك وحنا ما عندنا حتى شي دخل في هذا. On sait que c'est un jeune parfois يعني لا فريستراسيون تاع الانسان ولا تضييق الحياه ولا طرق العيش الله يكون العمل في الانسان. حنا بالنسبه لنا الحمد لله ما بيننا وبينهم والو، ما نبغيوش احنا ما ظلمناش، ما بغيوش يظلمنا حتى حنا وشي اشياء اللي لا دخل لنا بها وصافي. شكرا سي هشام دميعي، شكرا لك. كنت معنا مباشره مدرب فريق اولمبيك اسفي، كان معنا مباشره بهشام دميعي مدرب اولمبيك اسفي. كنهيو حصه اليوم برنامجكم تكتيك، وكنعطيكم موعد يوم الاثنين ان شاء الله. كنشكركم بزاف بزاف بزاف. نهايه اسبوع موفقه. خالد فرحان والسي محمد الواحي اللي كانوا معنا في الربط ورا الكاميرا، نتوما بزاف بزاف كما قلنا. ان شاء الله مواعيد جديده كتجدد معكم، مواضيع جديده غتكون معكم ان شاء الله بدايه الاسبوع المقبل. ليله سعيده، الى اللقاء.